وتی دژمنی ءَ برف ءِ سرا نبشتہ بکن۔ گبریل گارشیا مارکیز۔ رجانک، رفیق عاجز۔ کولمبیا ءِ نندوک ءُ سرجمیں جہان ءِ نام کشوکیں لبزانت گبریل گارشیا مارکیز ایوک ءَ تہنائی ءِ 100 سال ءِ پیمیں کسہ۔ ہمے کسہ ءِ منت ءَ آئی ءَ را نوبل داد دئیگ بوت ءُ انچیں دگہ بازیں کسہانی ساچوک نہ انت، بلکیں اشاں ابید اوں آ یک مزن بستار ءُ نام ءُ توارے ءِ واہند انت۔ آ یک مزن شانیں انسانے ءُ آئی ءَ اے گپ ءِ شاہدی انٹرنیٹ ءِ سرا وتی رخصتی کلوہ ءِ تہا جوانیں رنگے ءَ پدر کتہ۔ لہتے وہد انت کہ مارکیز شومک ءِ پیمیں بے درمانیں نادراہی ءِ آماچ انت ءُ نوں روچ پہ روچ نادراہی ءِ گیش بوہگ ءَ گوں آئی ءَ مرگ ءَ را یک راستی یے لیکتگ ءُ وتی ہم ہیال ءُ دوستداراناں ہما کلوہ داتگ کہ آئی ءِ تہا زندگی ءِ جلوہ ناکی ءُ زیبائی ءَ سرجمیں عاجزی ءَ گوں وتی کنگ ءِ پنت ءُ سوج رس انت۔ مارکیز ءِ کلوہ اے وڑ انت۔ اگاں واجہ ہدا منا پدا نوکیں زندگی بدنت، گڑا من ہرچی کہ جیڑاں، اشاں گشگ ءُ پدر کنگ ءِ بدل ءَ ہرچی کہ درشان کناں، ہمیشانی بابت ءَ جیڑاں۔ من چیزاں نیاد ءُ قیمت ءِ حساب ءَ ارزشت نہ دیاں، بلکیں آہانی مول ءُ مانادار بوگ ءِ حساب ءَ آہاں ارزشت دیاں۔ من وتی وپسگ ءِ وہد ءُ پاساں کمتر کناں ءُ آگہی ءَ واب گندگ ءَ باں۔ پرچا کہ من پہمتگ ءُ سرپد بوتگاں کہ ہر ہما ادار ءَ کہ وہدے ما وتی چماں نز کناں، گڑا بزاں کہ سرجمیں 60 سیکنڈ ءَ ما چہ رژنائی ءَ زبہر باں۔ وہدے کہ ایندگہ مہتل بنت ءُ اوشتنت، من روان کناں۔ وہدے کہ ایندگہ واب کپاں، من آگاہ باں۔ وہدے کہ ایندگہ گپ ءُ تران ءَ باں، من گوشداران باں۔ من شریں ءُ وشتامیں چاکلیٹ وراں۔ اگاں واجہ ہدا منا پدا نوکیں زندگی یے بدنت، من جوانیں گد ءُ پچ گورا کناں، وتا چہ روچ ءِ برانزاں تاپاں۔ ایوکا وتی اندام ءَ اناں، بلکیں اے گرمی ءَ وتی ارواہ ءِ بالاد ءَ ہوں سر کناں۔ او واجہیں ہدا، اگاں من دلکار باں، گڑا وتی دژمنی ءَ برپ ءِ سرا نبشتہ کناں ءُ روچ ءِ سرکشگ ءِ ودار ءَ کناں، دانکہ برف ءِ ہمراہی ءَ دژمنی اوں آپ بہ بیت ءُ برچیت۔ من ویگ گاگ ءِ واب ءَ استالانی بابت ءَ لچہ ءُ گال نبشتہ کناں۔ ماہ ءِ ہاترا مہر ءُ واہگ ءِ سوت الہان کناں۔ من وتی ارساں چہ گلاباں آپ واریناں ءُ کنٹگانی تورشت ءُ گلاب ءِ گروگانی نازرکیاں مارت ءُ سما کت بکناں۔ او منی واجہیں ہدا، اگاں منا پدا نوکیں زندگی برسیت، من ہچ روچ پہ انچشی نہ گوازیناں ءُ دانکہ پہ لس مہلوک ءَ اے کلوہ ءَ سر مہ کناں کہ آ منا سک دوست بنت۔ من ہمک مردین ءُ ہمک زالبول ءَ گوشگ لوٹاں کہ آ منی دوستدار انت۔ من مہر ءَ گوں مہر کناں۔ من مردماں گوشاں کہ شمئے ہیال رد انت، چیا کہ شما وہدے پیر ءُ عاجز بئے، گڑا چہ مہر ءُ دوستی ءَ بیزار بئے۔ بلے آ اے گپ ءَ نہ زان انت کہ وہدے آ مہر ءَ چہ زبہر بنت، بزاں مہر ءُ دوستی ءَ چہ وتی دل ءَ در کن انت ءُ چگل دئینت، گڑا آ نوں پیر ءُ عاجز بنت۔ بزاں ہمے بے مہری انت کہ انسان ءَ دمان ءَ بارت ءُ پیری ءَ سر کنت۔ من کودکیں زہگاں بال کنگی بانزل بکشایاں، بلے آہاں موکل دیاں کہ وت بال کنگ ءِ جہد ءَ بکناں۔ من پیریناں سرپد کنگ لوٹاں کہ مردم پیری ءِ نیمون ءُ علت ءَ نہ مریت، بلکیں ہمے درستیں شریانی یلہ دئیگ ءَ گوں مریت۔ ءُ انسان، من اچ تو سک باز در برتگ۔ من اے ہم در برتگ کہ ہمک مردم کوہ ءِ برزناک تریں حصار ءَ سرکپگ ءُ نندگ لوٹیت ءُ کدی نہ ماریت کہ راستیں وشی اے گپ ءِ تہا انت کہ کوہ ءِ برزتریں حصار ءَ چتور سر بوتگ۔ من اے ہوں پہمتگ کہ وہدے یک کودکیں زہگے وتی پت ءِ لنکک ءَ داریت، گڑا آ مدام ءِ واستا پت ءَ وتی دوستی ءِ زندان ءَ بندیگ کنت۔ من اے ہوں در برتگ کہ انسان ءَ جہل ءِ نیمگ ہما وہد ءَ چارگ لوٹیت، وہدے آئی ءَ دگہ مردمے برزا برگی بہ بیت۔ او مردماں، من اچ شما سک باز دربرتگ۔ بلے راستیں ہبر اش انت کہ اگاں من اے دراہیناں وتی سینگ ءَ قید بکناں ءُ بمراں، گڑا اے پہ من بدبہتی ءِ مرگے بیت۔ سہ ماہی چمگ ناصر آباد ءِ منت ءَ۔ ماہتاک سچکان، نومبر 2013۔ History maker Balochi.